مردے واجہ استا، مردا مرگے گونا، مرگ ناما مرگ وش لسان۔ مردا مرگ گونا بازار پہ میتگ چکرگایا و بادشاہ گونا ڈیکے وا۔ ای مرگ مطلب وش تران، وش لسانی مرگے، مطلب سک ہرچ مردما پسندے، مرد دل کسائے ندم۔ بادشاہ کہ مرگ دی، مرگ بانزل و کار چیز، مرگ زیبداریں مرگے، بادشاہ کہ مرگا منا بدے مردا گوشتے۔ مردا گو جو بادشاہ مرگ دئیگی مرگے نہیں، شر قیمت و کار نہیں، بلے توے بادشاہ کہ مان تر رتگے۔ پہ بادشاہی ء مرگی ء مردم تی چماں جل کت نہ کن۔ نہ کن۔ او۔ مرگا واجہ تو بزیر گڑا بادشاہ ء مرگا رزو لاتیں مردارا انعام و اکرامی دا، گفٹ و کاری دا۔ ہاں۔ بادشاہ ء مرگا را بو لوگا کو پنجرائی ء۔ نی بادشاہ کجے ہم شپ مرگ گوما دیوانے۔ بادشاہ سئے جنو استا۔ ہاں۔ خوبصورتیں شوقیں جنین۔ ای جنیناں بادشاہ ٹیم نہ داں، بادشاہ روچا شکاریں گو آنگو گشت توکائیں و پدا کہ واتر کامی مرگ گوما کئی دیوانے شپا گپ و خبریں کاریں مرگ شروع قصہ چیزا۔ جنین سک بد آیگیں کہ یہ بادشاہ را قلندر بجائیں، یہ مرگ واجہ مارا ٹیم دیگا نے۔ ہاں۔ سائیں یک پت بوتاں واجہ شتاں مرگ کرا۔ مرگ شریں یہ میں مرد گوں تو چے گپ و تران کن، مرد انچو مطلب گپ و تران کن۔ گڑا ای ہوں لگتا مرگ گوں گپ و تران اشان گو کہ مرگ وش لسان تو بگو، مئے سئینانی توکا خوبصورت تر کجام ہے؟ مرگا چارے نیم منا گتا اشان قلندرا جتا۔ من بگوشاں، ای خوبصورتیں آدمی منا گرک کناں، ہر کسی ناما بگراں، یہ دگہ منا گرک کناں نا۔ ہاں۔ گوشتی بانکاں شما سئیں عجب ہے۔ او، سئیں شما خوبصورت ہے، شما برابر ہے۔ ڈولدار۔ ڈولدار ہے۔ گوشی سئے نبی یکے بگو۔ او۔ مرگا گو یکے نہ، شما سئیں نے، شان جاہلی کو مرگوں، جاہلی کو گوشتی مرگ طبیعت خراب بی نا۔ ہاں۔ شما ہاڑالے۔ شمارا رنگ و دانک ہچ نیستیں۔ منا کشے جنت میں سیب بکشے۔ سئیں بے درد شما۔ او شما سئیں ملکموت رنگے، شمارا ہچ رنگ نیستیں۔ ہاں۔ رنگ و شمے رنگا چیں بانک مہگل مولدانی رنگ کستیں زیبا ترین نا۔ ایشان بار کو مرگ۔ او، تو بزانی مئے گوما ہمسری کنے، ہاں؟ ہاں۔ بادشاہ جنینا گو تو ہمسری کنے۔ گوشتی منا کشے جنت میں سیب بکشے، منی گوما شمے ملکموت رنگانی تعریف نبی۔ نبی۔ او۔ او۔ گوشتی کشگا ما ترا نہ کشیں۔ او۔ او، ما ترا ہنچوش کنیں کہ تو ہر رو بمرے۔ ایشان واجہ ڈبارا پکو مرگ پٹانا گوات، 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 مرگارا برہنک کو یلدا۔ او۔ مرگ نی برہنگیں واجہ رزوان ایرے نا۔ او۔ بادشاہ چانگو شکارا کہ استیں واتر بوتا اتکا۔ مرگ نیما یہ؟ مرگ رزوان؟ ہاں۔ ہاں بچہ مرگ وش لسان تو حالا بدے ترا چونے؟ گوشی بادشاہ جستا مکن۔ او، تئی بانکاں منی پریالا کتا، منارا چو برہنک کتا، رسوا کتا۔ او۔ او۔ پرچہ ترا اے بانکاں مطلب اے وڑ کتا و ترا چش کتا؟ گوشی واجہ ایشاں گوشتا من تعریف بی، من تعریف نہ کتا و آخری منی تب کمو چو نوش بیتا، من گوشتا شمارا چیں بانک ماہگلے کسے مولدانی رنگ شتریں۔ او۔ بادشاہ گو اے چونیں گپے باریں، تو گپا من بگو۔ اے بانک ماہگل کئیں؟ نی بادشاہ دلا ات کہ اے وڑیں خوبصورتیں انچیں گپے ہا نا۔ ہاں۔ تو باریں بگو اے حقیقت چوشیں جنینے ہستیں؟ بادشاہ ہو۔ من ترا چہ پیش یک زمانگیا اے بانک مرگ بیتگاں۔ آئی زیبائی من اے جہانا کہ من گولتگاں، من آئی وڑیں زیبا نیتا۔ ہاں۔ سک خوبصورتیں، سک زیبائیں۔ بلے۔ گوشی کہ گڑا تو چونکا مرگ منا بر ہمشی کرا گڑا۔ گوشتی بادشاہ من برگ وڑا ہاں تو منا بچار۔ من ہوں برانگاں پری حال ہیں، من بال کت نہ کناں، کار کت نہ کناں۔ برے استیں ودار کن، منی بلی بانزل کہاں، چیز کہاں، گڑا رہیں۔ نی بادشاہ ہمے مہگل سرا نو مطلب شیدائیں۔ ہاں۔ کہ ما وہ ملکموت رنگاں گوں سے پیوستاں، ہاک چوشیں جنکے استیں، بایدیں منا برسی۔ ہاں۔ گڑا واجہ مدت گوزان بیتاں، اے مرگ بانزل اتکاں رستاں، برابر بیتاں۔ مرگ گو کہ بادشاہ گو کہ من تی بانزل اتکاں گڑا بریں ہما نیما، ہاں۔ ماہگل نیما ہو۔ گوشتی بادشاہ ماہگل ہدا و نہیں، ماہگل ادا ماہانی پند توکائیں، مطلب سکیں دیریں جاگہے، آئی واسطہ شریں سواری لوٹی۔ بس زمین روگ نہ بی، اچیں سواری بال بکن، کار بکن۔ ہاں با۔ بادشاہ گو، اینی سواری من کجا چہ بیاراں؟ گوشتی، ہاں۔ سواری آ، بادشاہ من وت کاراں۔ تو دل تپرکا مبی۔ ہاں۔ آؤ۔ ترا سواری واسطہ پریشان۔ بادشاہ مبی ہو۔ مرگا واجہ شما سئے روچ مہلت بدے، من رواں باریں گشت جناں چاراں باریں چونیں مرگ۔ مرگا واجہ مہلت کے بادشاہ کرا درات۔ چکراں، چکراں، چکراں۔ سئے روچ کے دپک بو مرگ آتک پدا بادشاہ کرا۔ ہاں۔ بادشاہ کرا سر بوشتی، بادشاہ باندا تو برو نیادیا۔ میں اپس کے مودا بہائے بن، تو بچا یا مردی پیریں مردی، شی ہپسی گوں، ہپس شی آپسیں۔ ہاں۔ بلے یہ مرد مطلب ہمے کہ ہپس مرگیں ایریں لاگریا۔ ہوشکیں ہڈے۔ تو ہمے ہپسا بزیر بلے آؤ۔ آؤ۔ تو ہمشیا بزیر۔ آؤ، تو ہمشیا بزیر۔ شریں مرگے وش لسان۔ تو ہرچی گوشے۔ پہ بانو ماہ گلا من ہرچی کناں۔ آؤ۔ آؤ۔ شو واجہ ہندگی روچا چارتے مرگ وش لسانا راست گوشتا، مرچی نیادیا چین چین مردے اتکا۔ چین چین ہپسے گون انت، ہپس ہوں۔ شتگیں ہپسے، مطلب جانا کٹتا نا۔ آؤ۔ ہپسے واجہ زو۔ ہپسے زو آرتے لوگا گوشتی، مرگ وش لسان، ای ہپس چوشیں، گوشتی ہپسا گوں مارا کار نہیں، اشی ہمے لاپ کہ پریں، ہما ہپسا گوں مارا کاریں۔ تو اشیا گور کن۔ گور کن داں بزے، داں وتی کہ چکے بیاری، چک برودی مزن بی، گڑا من تو رہیں۔ واجہ قصہ دیما رو، یہ چی گوشنتے کہ ہمے اپسارا واجہ مخصوصیں یک کاردارے دارگ بی، شر ورگ و کار و کا و قدیم ہر وقت ٹیم بہ سرا بی۔ بادشاہ وتی شاہی اپسان یلدہ چار و دلگوش نہیں، ہمے اپسیں۔ اپس واجہ چی گوشنتے کہ چکی بو، چک رست کمو جوڑ بی، گوشتی بادشاہ نی منی تئی سفرے بنا بئے کہ وہد اتکا کہ من تو دچیں در بیائیں بری، بلے اے سفرا دگہ مردم ہمراہ بیت نہ کن۔ من و تویں۔ من برزا بالاں، تو منی کسیں پشتا گونے گوں۔ شریں واجہ۔ ایندگہ روچ بی، گوشتی بادشاہ بلے روگا پیش تی وابا پورا کن۔ من بالاں، تو ہمے اپسا گوں پشتا گوں من گونے گوں بالے۔ بچا ابینگ نہ بے، اپس سرا واب نہ کپے۔ گندے تو کمو واب کپتے، اشی واگ دگہ نیمے ترتاں، تو دگہ جاگے سرا کشے۔ شاباش۔ او، ترا آگہ بوگی، شپا ما سفر کنے، روچا سفر نہ بی۔ سفر شپے گیں، او۔ گڑا واجہ شانچو کو بادشاہ سئے روچا، سئے شپا واب تو وابانا پورا کو۔ ایندگہ بیگاہ توشگ و کار بیتاں، برابر بادشاہ کہ استیں پر سلاہ بو، سلاہی بستاں، کاری کو، چیزی کو۔ جماز بو اپسا، اپسا جماز بو، مرگ وش لسان بالیں، اپس پشتا گونے، رواں، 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 شتاں واجہ ٹکرے روچ راہا۔ داں باگی ءَ سر بیتاں، باگ مکان بہشت۔ ہر وڑیں نیبگے ماں، ہر وڑا خوبصورتیں، ہر وڑا چیزیں۔ گوشتے مرگ وش لسان ءَ گو بادشاہ تو ہمدا بجل، اے بانک مہگل ءِ باگ ایں۔ بلے۔ من رواں بانک نیما تی کلواں سر کناں کہ واجہ ایں بادشاہ منا گونے، ما اتکگاں تئی گند و گدار ءَ کستیں واہگدار ایں۔ اے شریں واجہ اے شو بی بی مہگل کرا، مہگل کرا سر بی، او چت مرگ وش لسان تو گار بیتگے، مرچی ترا کجام گواتا آرتا؟ او۔ مزنیں مدتے گوشی، جستا مکن، من برے کمو دمی بالا کناں، گوں تو گڑا تران کناں۔ نی مرگ وش لسان وتی قصہ کتاں۔ چو چو منا بادشاہ گونے، بادشاہ پتو کسیں تی چارگا مزنیں واہگے و مزنیں چشینے داشتگی اتکا۔ نی کستیں تو بادشاہ گوما شین بکن گوشتے، بادشاہ وش اتک واسطہ مولد رادگ بباں۔ ملا نے حکم کو کجا؟ بروے دیم پہ بادشاہ وش اتکا مرگا چارے، ای بادشاہ ہچ نہیں تا۔ ایشی لازم سئے ملکموت رنگیں جنین کسیں لوگا بیتا، آ ایشاں بگندی اوشی بانک ہمیش۔ او من رواں پیش کپاں حال دیانے۔ کہ بھائی، اے مولداں، اے بانک نہیں۔ مرگا گو بانک تو بجل، من کسانی کاری عادت کا من رواں۔ مرگا واجہ جب بالے شوشتے، بادشاہ بانک مہگل کم پیش رنترائے کئے بانک مولد پیدا کن۔ مولد کہ اتکاں گوں مطلب نیبگ و کاراں، وردن و وراکاں، اشیا کہ مولد اتاں، اے و ہمدا اشی دپ ابی نا۔ آؤ۔ اے مرد نی ہم، ابھی اشی مولد چو شوقاں، مئے جنین اشی مولدانی کندا نہ مگر کن نا۔ نی بادشاہ دل توکا یکویں یہ سات آسوات من بانک مہگلا بگندا۔ ٹکری ودا رند واجہ بانک مہگل ات، اوہ، مہگل چارگ نبی۔ مہگل چو ماہ رژنائیں۔ مہگل سک زیبناکیں۔ بادشاہ و ہمشی ہمی شیدائی است و پستا شو۔ بادشاہ اوش و ماش بادشاہ درست شتاں۔ کہ اے بانک مہگل من بادشاہ پہ وتی غلامی بزیری منا قبول۔ گڑا واجہ بادشاہ چیزی روچا ہمدا مہمان بی کار بی گڑا بادشاہ پہ بانک مرگار گو کہ مرگ من و دل مانگا، اشی سانگ بکناں۔ تو چون کن گپا گواجارا منی بھر باریں بانک کرا۔ مرگ واجہ شو گوشتی بانک بیا مئے بادشاہ شریں بادشاہے، عادل و انصافیں و شریں مردمے۔ یہ پہ تو واہگداری کہ گوں تو سانگ بکن، تو چے گوشے؟ گوشتی مرگ وش لسان، من و تئی ہر وقتا مطلب گپ و گفتار و تئی دانائی شیدا بوتگاں، تو منی کرا بوتگے۔ اگاں تو پہ من گشین کتا و شر۔ تو گشین کتا، چی تو کا دگہ حرابی مان نی منی گراں۔ گڑا واجہ شانی سانگ بی چیزی مدت و مایا ہمدا نشتن۔ نشتن نی ہمے بادشاہ بانو ماگلا را گو کہ بانو ماگل تو نی منی جنین ئے۔ بلے منا دگہ ملکی و دگہ رعیتی و دگہ لہتیں جنین ہستیں، آیانی حق و کار ہستاں۔ ہاں۔ من دلمانگاں کہ من برواں وتی ملکا و ترا ببرن گوں۔ ببرن گوں۔ ہاں۔ گوشتی، ہے منی مرد، حاضر۔ من و نی منی سر، مطلب منی ساہ گوں تو بستہ۔ گوں تو بستہ۔ ہاں۔ من تئی کہ استیں چوشیں ہرچی کہ تو گوشے، من ہما وڑا ساڑی ہاں۔ بریں گڑا۔ نی چون کنے؟ گوشتی جا مرگ وش لسانا گو دو پشتگ بے اپسا ہمشیا۔ دگہ اپسو نیے نا۔ ہاں۔ اپسا دو پشتگ بے، بلے گپ ہما وابا پورا کنے۔ گندے شما ہنگو آنگو بیتے، سر شما دگہ نیمے درکے۔ واجہ چیزے روچا رند ایشاں چو مرگ وش لسانا بال کو، اے پشتا اپسا گونے۔ روگایاں، روگایاں، بادشاہ بزاں راہ نیما جک کو چنڈگے نا۔ اڑے۔ بادشاہ کہ کو چنڈگے جا، واگ دگہ نیمے ترے نا، بادشاہ واب نا۔ ہاں۔ واب کپ، واب کپ۔ اپسا وتی دیم دگہ نیمے دا، مرگ بالیں روگیں کہ صبح ہرچی منزل بی بی صبح نا۔ ہاں۔ اے وجہ شتاں، شتاں دگہ ہلکے سر بیتاں۔ دگہ بزاں بادشاہی دمگے سر بیتاں۔ نہ کنے ہمے روچا وقت نزوری بادشاہ چکن شکار آئیں می جنگلا۔ ہاں۔ اے ودا سر بیتاں۔ مرگ وش لسان گزر اس، اوہ، اے مرد گون ہے، شر قلندر شر جتائی بادشاہ واب کپتا۔ ہاں۔ اے من زاناں نی بانو ماگلا گوں لازم اتمن جاگہ مسئلہ یہ چیزی پسی۔ پسی، ہاں۔ اودا بادشاہ چک شکارا، شکارا و بیا ہمے دوئیناں چم بکپ، چم بکپ۔ بادشاہ چکا کہ بی بی ماہ گلار کہ دی، اشی ہوں اوشو۔ ہر چیئے کہ من اشی را گرن نا۔ بلے ایشی مردے دگہ گونے۔ ہاں۔ مرد واجہ اینگو آنگو پاد کنگ بی، سپاہیاں گتاں حبس، حبسارا دستگیر کو، مردمان دستگیر کو، بانکارا ہمی جن ماہ گلارا زو گوں وتا بو۔ مردا گوشتی برتی ہمانگو جنگل بدری کنے یل دیتی گر کنتی۔ او۔ بادشاہ جنگل بدر کنگ۔ او، ایشی سوچ نا، مانا کاریں ایشی را۔ ماہ گلا کاریں۔ ماہ گلا کاریں۔ ای یاڑالا بلی رو۔ ہاں۔ ایشی را وجہ زرتی شو، اودا وتی پت کرا۔ ابا منا ایشی گما سانگ دے۔ ہاں۔ پتا گو یہ چے گپے؟ ہاں۔ ہاں۔ گوشی، ابا منا ہرچی ایں، نی سانگ منا ہمشی گما بدے، منا ہرچی ایں ہمشی گما سانگ کنگی، چش کنگی، آ کنگی۔ بانک ماگل ہچ نہ گوشتگا، بانک ماگل دگ گپتارا لگے۔ گوشتی، واجہ ایں بادشاہ، تو ہرچ فیصلہ ای کنے، بادشاہ مردمے پتے بدلیں۔ فیصلہ ء ترا حق ہا، بلے من چو کہ یک مردی لوگ آیاں۔ ہاں۔ من گوشاں کہ من یک سالی آئی انتظار ء بکناں، اگر سالی تہا ہتک و ہتک، نیاتک، نی ما مطلب تئی چکا گیراں۔ او، چکا گیراں سانگ کناں، اشی توکا دگہ مسئلہ نی، بادشاہ ہم چارے گپ بجائیں نا۔ ہاں۔ یکی لوگ آئیں۔ گڑا واجہ شمارا نیکی بداں۔ او چیز انت کہ مدت گوزان بیتاں۔ آ مرد اودا بامی بکے بادشاہ آ، اے می جنگلا تراں تراں ہمودا ہری آ گوں ڈیک وارتی، ہمائی ہرانی پان پان بی، ما بادشاہی پچ و پوشاک آ شتاں نی آ شوانگی گڑائیں۔ ہمودا تی روچاں تیلانک دیں۔ مرگ وش لسانو ملک پہ ملک ہیں، پرا ملک، اے ملک، آ ملک، پٹانے۔ بادشاہ شواز۔ آ بادشاہ شواز، بادشاہ دست کپگانے۔ ماہ گلا گاریں۔ آ بادشاہ ماہ گلا گاریں۔ گڑا واجہ مدت گوزان بیتاں، سال کے قریب بی، بلے ہمے جنک مطلب نی وتی شاہی زندگی توکا ایں، گوشتی کہ ما چونکہ بلائیں شاہی لوگی آں، وت ہوں ما بادشاہی جنک و بادشاہی آں۔ ہاں۔ منارا نی چو نزوریں اے دگہ مولد مولدانی وڑا نہ باں، منا شاہی مطلب سسٹم دیگ بہ بی۔ ہاں۔ اے درائیں ہما شاہی حساب کتاب توکا۔ گڑا مرگ وش لسان چاراں، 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 ہمے کہ ہمے مردے دیتے جاتے، ہراں پانی، یوں بادشاہیں گرکیں۔ ہاں۔ اے ہراں گلاشیں مرگا واجہ ہت مرد کوپگ سرا نشت۔ آ بادشاہ حالاں بدے، گوشی حال اشاں ما واجہ واب کپتگیں، چو چو برگشتگیں۔ ہاں۔ ادا دکے اتکگیں، بانک بی بی کجیں میں؟ گوشی بی بی باریں کجیں، بی بی بادشاہ چکا برتا، ما ہوں ہمائیں نیتا۔ ہاں۔ ہاں۔ گوشی بادشاہ تو ہچ پریشان مبی، من رواں بی بی ء بری شوازاں، تو وترا من شوازتا۔ ہاں۔ پٹاں پٹاں واجہ اے شر سر بی ہمودا می بی بی محلہ۔ محلہ اودا نشت واجہ دروازہ دپا بی بی ء بری موت کو گریت واجہ ما چوشیں پری حالائیں، ہمائیں بادشاہ گاریں، چتو بادشاہ سلامتیں۔ ہاں۔ ہست و سلامتیں، من دیتا جاگہیا ہرانی کسیں پان پائیں۔ ہاں۔ او مردی کرا اودا ملازمیں کارائیں۔ ہاں۔ نی گڑا ما نی وڑ و پیمے کناں، بلے ہما حبس، ہما حبسا کہ ہما بال کنوکیں حبسا، ای حبس نی کسی دستا نہ۔ ہاں۔ رامگ نہ بیتا اشانی گوں، مطلب لاگو نہ کتا اشاں۔ ہاں۔ گڑا واجہ نی بادشاہ ہمے چیزا پریشان ایں، ای حبس ہرچ وڑا منا لاگو کنگی ایں۔ لاگو کنگی ایں، بادشاہ جاروں پرینتا کہ ہر مردمے چوشیں ہستیں، بیتیں منا منی حبسا لاگو بکن، ما یہ چوشیں کناں۔ مرگ وش لسانا ہوں ہمے حال معلوم بی۔ بادشاہ چوشیں شرطی ہا۔ ہاں۔ مرگ وش لسانا شو ہما بادشاہ کرا گوشتی، بادشاہ، چوشیں چوشیں شرطی ہا، ای حبس ہما حبسیں، حبسا چون کنیں، تو می برو بادشاہ کرا بگو ما اشیا لاگو کت کناں۔ او۔ لاگو گپ بانا، تو اشیا کہ ترا و زان حبس نا۔ او۔ تو کہ حبسا جماز بو، جماز بو، من ترا نشانی دیاں، من بانکا زیراں ہمودا کایاں، بانکا دو پشتک کاں، چٹ۔ چٹ۔ او۔ منی پشتا بی، نی واب نہ کپے، او۔ او۔ نی درآیگ طریقہ ہمیشیں۔ ہاں۔ گڑا واجہ ایشاں ہمے وڑ کو بانکا رشو گوشتی کہ باندا من ترا زیراں رواں۔ بانکا ہوں گو کہ مانا دل دیریں، من ادا بنداں اے محل تہا، منی دل ہوں سیل و گردی لوٹی۔ ہاں۔ من ہوں رواں سیل و گردیا، باغ و باغات۔ ہر کس وجہ اجازت دا، مزنیں مدتے گوستا، بادشاہ چک نی دلجمیں کہ سال عنقریب نی ما اوشا گراں۔ ہاں۔ مرد شی و شتا نا۔ شتا ہو۔ گڑا واجہ شی انچو کو واجہ مرگ لسانا بو جاگی اوشتاتی، مرد اتک ہمے دا گوشی، بادشاہ من تئی حبسا لاگو کناں۔ ہاں۔ ہاں۔ منی توکا چوشیں صلاحیت ہے، مرد چارتی ہو۔ جناں ایریں نا، ریش و کاریں چیزیں۔ ہاں۔ گڑا واجہ مردا اپس نیما برگ بی، اپسار واجہ مردا چو دستانا مرزے۔ ہاں۔ اپس برابریں، اپسار جماز بی، جماز بی۔ اپسا وتی دوئیں پادانا چسکو، چسکو می بادشاہ چکار زبر دل بندار لگت۔ ہاں۔ دل بندار لگتے لگے بادشاہ چک سیٹ وانگو بکپ۔ ہاں۔ ہمودا ساہدہ۔ ساہدہ یہ چس بی نا، چس بی ہونجی کو بالے نا۔ ہاں۔ بالیں، بالیں شپگا برس ہمودا وجہ، ولو، ولو انگریزاں لینڈ کو ہمودا جنک کرا۔ ہاں۔ جل بال بو ہمودا جنک کرا دو پشتک کو چھٹے پہ مرگ وش لسان دمبا۔ ہاں۔ دمبا، دمبا دا چیزے روچا پد وتی ہلکا سر بوتا۔ سر بوتاں و ہمے جما جنین سئیں کا انتظار آیتاں، کار آیتاں، وزیر و گزیر۔ اشاں یہ دی او جنک مکان۔ ہمیشیں۔ آو، جنک و ہمیشیں واقعی مرگ وش لسانا۔ ہما گپ کہ جتا، آ گپ برابریں۔ ما یہ جنین جنک دیما ملکموت رنگے۔ آ گہتری نیستیں۔ بادشاہ وجہ گوں وتی چاریں جنینا خوش خوشحال بی و مرگ وش لسانا گوں دیوان کاری کو۔